ناظرين عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي. هن وقت توهان کي مٺي مان خبر ڏيندا هلون. ان 221 جي ننڍي چونڊ پولنگ عمل شروع. مٺي ننڍي چونڊ جي حوالي سان 318 پولنگ تي ووٽن جو عمل شروع. سيڪيورٽي انتظام انتهائي سخت ڪيا ويا. ان 221 ننڍي چونڊ ۾ 318 پولنگ اسٽيشن تي 857 پولنگ بوٿ قائم ڪيا ويا، جن ۾ 456 بوٿ مردن ۽ 401 بوٿ عورتن لاء قائم ڪيل. سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا. ان تڪ تي پيپلز پارٽي جو اميدوار پير امير علي شاهه جيلاني ۽ تحريڪ انصاف جو نظام الدين رائمو ۾ ڪانٽي جو مقابلو هلندڙ آهي. ٻنهي اميدوارن جا ايجنٽ پولنگن تي پهتل. پولنگ اڄ 8 بجي شروع ٿي وئي، شام 5 بجي تائين جاري رهندي. تڪ ۾ ٽوٽل 2,81,900 ووٽر ووٽ جو حق ادا ڪندا. مرد ووٽر 1,57,099 ۽ عورت ووٽر جو تعداد 1,24,801 آهي. تڪ ۾ 318 پولنگ اسٽيشنون قائم ڪيون ويون آهن. 95 انتهائي حساس، 130 حساس ۽ 93 نارمل پولنگ اسٽيشنون ڄاڻايل آهن. انتهائي حساس ۽ نارمل پولنگ اسٽيشنن تي 1912 پوليس جا جوان ۽ رينجرز اهلڪار سيڪيورٽي انتظام سنڀالي ورتا. تڪ جي 318 پولنگ اسٽيشنن تي 2350 پولنگ عملو مقرر ٿيل. سيڪيورٽي لاء رينجرز ۽ پوليس تڪ کي ٽن زونن ۾ ورهائي سب زون به قائم ڪيا ويا. تڪ P P M N A Pir Noor Muhammad Shah Jilani جي ڪورونا وائرس ۾ وفات بعد سيٽ خالي ٿي هئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.